ئمڕووژ لە ئیران وە جوور رووژ حجاب دەسنیشان کریاس. حجاب ئجباری ک یەکی لە ئاشکارترین شیوەیل پایماڵ کردن ماف ژنە. لە ساڵ 1357 وە دەستوور خومەینی ئەوەڵین فتوا دژ وە ژن وە جوور حجاب ئجباری سادر کریا. رژیم دژ ژن ئیران لە حاڵێگا ئی رووژە بمارک کەێد ک دەیان ژن چالاک وە خاتر موبارزە وەگەرد ئی زوڵم ئاشکارە لە زندانەگان رژیم وەسەر بەن. دوسیەیگ لەی بارە دوینیم. حجاب ئجباری لە ئیران لە مانگ رەشەمەی ساڵ 1357، یەعنی یە مانگ لە شوون شووڕش ئیران دەس وەپی کرد. یە رووژ لە شوون ئەوە ک ژنەیل چالاکوان سیاسی خەریک ئامادەکاری مەراسم رووژ جەهانی ژن بین، لە سەربابەت رووژنامەی کەیهان نویسیای ژنەیل بایەد وە حجاب بچنە ئدارەیل. هەر لە ئی رووژنامە لە زوان خومەینی نویسیای لە وزارەتخانەیل ئسلامی ناود ژن بی حجاب بوود. هەر لەیوا شەوی لە شوونی تلویزیون ئیران ک وەرپرس سادق قوتبزادە بی ئعلام کرد رووژ ژن یە سوننەت غەربیە و ئیمە خوەمان رووژ ژن ئسلامی دیاری کەیم. هەر ئیە بیە بایس ئەوە ژنەیل دژ وە حجاب ئجباری خوەینیشاندان وەڕیوە بوەن. ژنەیل لە پێکهاتوین لە چینەیل جیاواز کومەڵگا خوەینیشاندان وەڕیوە بردن و دژ حجاب ئجباری شعارەیل جوورواجوور دان. هاووەخت بڕی پیایەیل لەسەر زهنیەت پیاوسالاری رشیانە ناو زانستگای تەیران و دژ بێحجابی شعار دان. نزیک وە 15,000 ژن لە چینەیل جیاواز لە شار تەیران ماوەی چەن رووژ وەردەوام بین لە ناڕزایەتی نیشاندان دژ وە حجاب ئجباری. جیا لە شار تەیران، لە شارەیل ترەک ئیران و رووژهەڵات کوردستان ژنەیل دژ وە حجاب ئجباری ناڕزایەتی نیشان دان. لە ئی چوارچوە پەیرەوەیل خەت خومەینی هیرش کردنە سەر ژنەیل. لە شوون دورس بین ئاڵوزی بڕی لە ئاخوندەیل هاتنە دەنگ ک حجاب ئجباری نییە، ئاخوندەیلی جوور تاڵقانی و مەهەلاتی. لە بڕی لە ئدارەیل و شرکەتەیل ژن دژ وە حجاب ئجباری دەس لە کار کیشان. لە شوون گشتپرسی و دامەرزیان کومار ئسلامی ئیران، خومەینی رووژ 8 مارس رووژ جەهانی ژن باتڵ ئعلام کرد و رووژ لەدایگبین دویەت پەیغەمەر کردە رووژ ژن. خومەینی لە شوون ئی رویداوەیلە لە مانگ پووشپەڕ ساڵ 1359 رخنە لە ئدارەیل دەوڵەتی گرد ک ئەڕا هەمرەی نیشانەیل بیحجابی لە ناو ژنەیل کارمەند دیارە. رووژی لە شوون قسەیل خومەینی نواگیری لە ژنەیلی کردن ک رویسەری لەسەر نەیرن و ئجازە نیان بچنە سەر کار. هەر لە ئی وەختە حجاب ئجباری داسەپاننە سەر ژنەیل ئیران. لە ساڵ 1362 مەجلس شورای ئسلامی قانون سزای ئسلامی سزای 74 زەربە شەلاق ئەڕا ژنەیلی ک رویسەری وەسەر ناکەن سادر کرد. جی وە هویر هاوردنە هۆمای دارابی، دوکتر مناڵەیل و رەوانپزشک ئیرانی لە رووژ 2 مانگ رەشەمەی ساڵ 1372 وە نیشانەی ناڕزایەتی حجاب ئجباری لە مەیدان تەجریش شار تەیران خوەی سوزان. لە شوون 40 ساڵ دەسڵات رژیم دژ ژن، لە سەرهەڵدان گەلان ئیران و رووژهەڵات کوردستان، ژنەیل نیشان دان توانن بنە پیشەنگ جمش ئازادیخوازی. ژنەیل وە چالاکی خوەیان نیشان دان ئەوان توانن لە بوار سیاسی، فەرهەنگی، کومەڵایەتی و ئقتسادی شان وە شان پیاو چالاک بن. بەڵام کومەڵگای پیاسالاری هەمیشە جوور یە کاڵا و بەردە تماشای ژن کردیە و ئجازە نەیاس ژن بتوانێ هێز خوەی نیشان بیەید. رویمەت راستەقینەی ژنەیل لە سەرهەڵدان گەلان ئیران و رووژهەڵات کوردستان بیە ئاینەی گەورە و راسیەگان لە سەر ژن دەرخست. پیشەنگایەتی ژنەیل لە ناڕزایەتیەگان بیە بایس ئەوە دەنگ ئازادیخوازی گەلان ئیران برەسنە گووش جەهانیەیل. لە ئیران ژنەیل جیا لە مشکلات کومەڵگا لە لایەن رژیم پیاسالاری ئیرانیش سەرکوت کریان. ئیمڕووژە وە سەدان ژن چالاکوان سیاسی و مەدەنی لە زندانەیل رژیم داگیرکەر ئیران زندانی کریانە و لە شوون داسەپانن سزای قورس هانە ژیر فشار و شکەنجە، بەڵام هەرگیز تەسلیم زوڵم رژیم ئیران ناون و پاوەگەزدان کەن. ژن کوڵەکەی بنەڕەتی هەر کومەڵگاس و ژنەیل تەنیا وە ریکخستن توانن هیز خوەیان زیاتر بکەن و کومەڵگا وەرەو کومەڵگای دموکراتیک و ئازاد هان بیەن.